هي سڄڻ سي ئي جي مون ڪوڏ نهاريا. سي اهي ئي سڄڻ، اهي ئي محبوب اچي ويا هليا جن کي سڄي زندگي ويٺي ساريوسين، جن کي ياد ويٺي ڪيوسين، اچن ته اسين ڪوڏ ڪريون، اسين خوشيون ڪريون. هاڻي اهو ته ٿي وئي هڪڙي تعريف ٿي وئي. ۽ لطيف سائين جيڪو آهي معنيٰ اها چوي ٿو توهان ايڏي تعريف ته ڪئي پر تعريف ڇا جي ڪري ڪئي؟ اهو ماڻهو ايڏو ڀلو ڇا ۾ آهي؟ هيترا سارا ڀلا ماڻهو جيڪي آيا آهن اي تون انهن کي سڀ سڀ سٺا سرٽيفڪيٽ تون سڀني کي ڏيئي وئين اهي اهي ڀلا ڪيئن چئي؟ لطيف سائين اسان جي پاران ٿو چوي ته ايندا جا پيهي چي ايندا جا پيهي ته سڀ لاهيندم ڏکڙا. معنيٰ هڪڙو ئي. معنيٰ هو ڊوٽي ٻڌائي ٿو ته هي ڀلا ماڻهو جن جي اسين انتظار ۾ هئاسين اهي ڀلا ماڻهو اچي ويا هليا ۽ اهي ڀلا ماڻهو اچي ويا هليا ته اهي ڇا ڪندا اهي ته لطيف سائين چوي ٿو ايندا جان پيهي ته سڀ لاهيندم ڏکڙا. معنيٰ هڪڙو جملو آهي پر ان هڪڙي جملي ۾ هاڻي اسين ڪهڙا ويهي محبوب کي ڏک ٻڌايون ته ماڻهو ته پنهنجو پاڻ سان به نٿو ٺهي. توهين ڇا ٿا سمجهو ته ماڻهو رڳو دنيا سان وڙهندو رهندو آهي ڇا ماڻهو ۽ ماڻهو ته هر وقت پنهنجو پاڻ سان وڙهندو رهي ٿو. هي ماضي جون غلطيون، هي ماضي جا ڏوهه، هي جيڪي ماضي ۾ اسان جيڪي ڪمپرومائيزون جيڪي ڪيون، جيڪي مفاهمتون ڪيون، جيڪي مصلحتون جيڪي ڪيون، هي ماضي ۾ جيڪي اسان مزا جيڪي ورتا، جيڪي عارضي اسان کي فائدا ته ٿيا پر هاڻي ته پوء سڄي زندگي ماڻهو کي لوڙڻو پوي ٿو ماڻهو تنهن جي ڪري ماڻهو کي آرام تڏهن ٿو ماڻهو کي اچي جڏهن يا ته ماڻهو سزا قبول ڪري، سزا کائي، يا ته ماڻهو ڳالهائي، ماڻهو اعتراف ڪري، ماڻهو ماڻهو ان جو ڪفارو ادا ڪري، ماڻهو.